بسم اللہ الرحمن الرحیم ابتلا ابراہیم ربہ چکل امتحان واقصد ابراہیم رب ابراہیم علیہ السلام سا بکلمات پیچو خبرو باندی فاتمہن بیا ابراہیم علیہ السلام اغطول امتحانات پرکل قال انی جعلک للناس اماما اللہ ارتا فرمائی بے شک زتا جڑون دا قوم دا پارا دا خلق دا پارا امام قال ومن ذریتی ابراہیم علیہ السلام فرمائز ما دا اولاد بسکیجی قال لا ينال عهد الظالمین اللہ رب العزت ارتا فرمائی چھ لا ينال عهد الظالمین کلہم نسی حاصل والا اسما عہد اسما قرار ظالمین ظلم کولو والا دا سورۃالبقرہ آیت نمبر 147 دی 13 آیاتوں کے اللہ رب العزت یہود و نصارہ دا غو اعمال اور دا غو کردار بیان کنن اللہ رب العزت دا حضرت ابراہیم علیہ السلام قصہ شروع کلا یہودیان و نصرانیان والمج حضرت ابراہیم منول والا ابراہیمیان نو دید پر اللہ رب العزت نند آغا تذکرہ شروع کا و اذی بطلا ابراہیم ربہ جکل ابراہیم علیہ السلام خپل رب پہ امتحان کی راوز دی ابراہیم بکلمات پہ چو خبرو ابراہیم علیہ السلام اندی دیر امتحان نارالو یو امتحان داو چھ دا قوم سر مقابلہ بل امتحان دا علاقے سے جلاوطن بل امتحان چھ زوی علال کا بل امتحان چھ دا مائنہ و کشنے بچے پر یو غیر علاقہ کی پریش دا غرو کی پریش دا بل امتحان دا خپل پلار ازر سر مقابلہ دا بطان سر مقابلہ دا ابراہیم علیہ السلام طول امتحانو نوال اور ابراہیم علیہ السلام پا دی کی کامیاب سو پا قرآن کی نا آبیا وارا دا ابراہیم علیہ السلام نمراغ لی دی مجھ ملت دو حضرت ابراہیم اور مجھ امت دو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ابراہیم علیہ السلام تا اللہ رب العزت فرمائل چھ دا امتحانون دا دے دا پارا ندی چیزما پہ علم کی کمی دنا پہ علم کی کمی نست خالص تا مثبت قول دا پارا قال انی جاعلک للناس اماما اللہ و دا امتحانات دا دے دا پارا دی چیز تا دا قوم و دا ملت امام جوڑا والغالم ابراہیم علیہ السلام فرمائے قال ومن ذریتی ازما دا اولاد بسکیجے اللہ رب العزت ابراہیم علیہ السلام دا غدو خبرم پورا کلا ابراہیم علیہ السلام تا اللہ دو زامن ورکلی حضرت اسحاق اور حضرت اسماعیل حضرت اسحاق ہم نبی حضرت اسماعیل ہم نبی حضرت اسحاق پا اولادو کی حضرت یعقوب دے یعقوب تا اسرائیل والکی دے چلور زر انبیاء پا بنی اسرائیل کرالا اور حضرت اسماعیل تا اللہ 10 نبوت ورکی جزما اس آخری پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا حضرت اسماعیل پر نسل کرالا اور نبوت ختم سو قال لا ينال عهد الظالمین اللہ ارتو فرمائے ابراہیم زما عہد زما قرار زما خبری آغا دا ظلم والا دا پارا ندی کہ چاہ ظلم کاؤ یا آغا بادشاہت نبوت ماندے نصیرات للے دا یو خبر اللہ رب العزت بدے آیات کی مسترشو والدہ چی یو مشکل و پریشانی چی کل راسی مسائل ندی دا انشاءاللہ دے مندے اللہ درجات ترکی غٹ مقام در کی دوئیمہ خبر ادام چی اللہ رب العزت و ظالم تکل حملار نور کی پا ہر دور کی اللہ دا ظالم خلاف دی پا دنیا کی با ہم ظالم رسوائی پا آخرت کی با ہم رسوائی